هي وري ڪهڙو ڊرامو پئي کيڏي مون سان ڊرامي باز؟ ها؟ منهنجي دل ۾ شبانه لاء شڪ پئي پيدا ڪري. پر منهنجي ڳالهه ياد رک، جيڪڏهن شبانه هن گهر ۾ نٿي رهي سگهي نه ته توهان به هن گهر ۾ ڪونه رهي سگهندؤ. ظفر، چريو ته ڪونه ٿيو آهين؟ مون شڪ وڌا آهن، مون شڪ وڌا آهن. ۽ هو جيڪو اکين سان ڏٺئي اهو؟ چيم ته منهنجو هاڻي ڪنهن سان به واسطو ڪونهي. بس، خدا جي واسطي هاڻي منهنجي جند ڇڏيو، وڃي پنهنجي ڀائرن وٽ رهو. مون کي هاڻي گهڻو چريو نه ڪيو. مان اڳي ئي ڪيسن سبب گهڻو پريشان آهيان. ها، پنهنجو گهر ڇڏيان؟ هونء به هي گهر منهنجو آ، بابي مون کي وٺي ڏنو هو. اهڙو جي لاچار اٿئي نه ته چاڳلين زالين لاء وڃي نئون گهر ٺاهرائي. مان ته گهر ڪونه ڇڏيندس. اهي ڏينهن کائي وي ظفر، اهي ڏينهن کائي وي جو چڙي گهر ڇڏي هلي ويندي هيس. هل باک، اسان جو هن گهر ۾ داڻو پاڻي ختم ٿي ويو آ. هل ته ناني جي گهر ٿا هلي رهون. هنن ته جيئڻ حرام ڪري ڇڏيو آ اسان جو. باک ڪا تنهنجي آ ڇا جو هن کي وٺي ٿي وڃين؟ باک منهنجي ڌيء آ، هاڻي هتي ئي رهندي. چري آهين ڇا؟ ڪونه ڇڏينداسين گهر، ڇو ڇڏيون؟ هي گهر باک ۽ عذرا جو آ. باقي هن کي، هن کي جي نئون گهر وٺڻو آ نه، انهي شبي ٽبي لاء ته وڃي پاڻهي وٺي. ٻئي مليل آهيو، توهان ٻئي مليل آهيو، چريو ڪندؤ مون کي. پر باک اصل ڪونه ڏيندوسانء. ڪندينء ڇا هن کي به پاڻ جهڙو؟ جيڪڏهن توکي وڃڻو آ نه ته اڪيلي هتان هلي وڃ. باک اصل ڪونه ڏيندوسانء. شادي ڇا ڪئي اٿئون اصل هنن وڏو گناهه ڪيم. توهان ڳالهه ٻڌي ڇڏيو، اسلام ۾ چار شاديون جائز آهن، چار. هڪڙي ڪئي آ ته ٽيڪو ٿيون ڪن. اڪيلي ته مان به ڪونه ويندس ظفر، باک منهنجي سر سان هوندي، ها. بلي، اچي اسلام جي هاڻي شادين تي بيٺو آ، نه ڪو نماز پڙهي نه ڪو روزا رکي، الله جو نالو اٿئي ظفر، ڪو خدا جو نالو به وٺ. اسين توکي ته وڏو الله جو نالو آ، ها، رڳو ٿي ٽيڪو هڻائي اهڙا چنبا، سڄو ڏينهن ٽيڪو. الله جو نالو صرف قرآن اٿي ويٺي پڙهين، جهڙي کان سوا ٻيو ڪجهه اٿي؟ گهٽو ڏئي ساهه ڪڍائين. بعد جون ناريون. چڱو ٿيو ڪير ته آيو. اڪيلائي ۾ ڳري مري وئي آهيان. اڪيلايون کائي ويون آهن مون کي. ڇوري، چوين ٿي ته اڪيلايون کائي ويون اٿم. هيڏانهن ته تنهنجي پيار جا چرچا عام ٿي ويا آهن. ماڻهو مونجهارا ٿي ويا آهن. مون کي به ته ٻڌاء آخر غريب آباد واري ماڻهن تي ڪهڙو جادو ڪيو اٿئي. ڏاڍي سنگت آتي آ تنهنجي. خوشبو، توکان به وڌ. نه ائين ڪونهي، رڳو مون ملهو لايو آ، نه ته ڪنهن کي به ڪل ڪونهي. چري، باغ ۾ گل ٽڙي ۽ خوشبو نه پکڙجي، آخر اهو گل ئي ڪهڙو؟ آخر مون کي به ته ڪل پوي، اهو آهي ڪهڙو؟ ڪجهه بلو ته ڪجي. ماٺ ڪر ڇوري، ڦاٽين ڇو ٿي؟ ڪير ٻڌي نه وٺي، ويل ۾ نه وجهي ڇڏ. دهل ڳچي ۾ وجهي وتين ٿي پڙا ڏيندي. ماجرا الائي ڪهڙي آ؟ آخر جاويد جو چڪر مون کي به ته ٻڌاء. مون ته جيڪو ڪيو سو غلط ڪيو. تون ته ائين نه ڪر ڪونج. آخر تنهنجو جاويد سان آهي ڇا؟ شمي، جاويد پيار هيو. ڏاڍو پيار هيو منهنجو هن سان. هاڻي دل ٽٽي وئي آ. ڳنڍ به ڪونه. رکي به ۽ ٽٽي به وئي. اها وري ڪهڙي دل هئي؟ جڏهن ماڻهن جي من جي خبر پوي. هو ته سوداگر آ پيار جو. جڏهن ته پيار پاڻ سودو آ. مون سمجهيو ڪونه. ايترو وڌي وئي هئينء ڇا؟ ڪونج، هو ته مري ويندو. پيار ته ڳچي ۾ سر ڪرڻ آ. جيئن سور تيئن پنڌو. هي ڇا ڪيو تو؟ پرايو ساهه مٺ ۾ ڪري هاڻي سوداگري جو ڳالهيون ٿي ڪرين. خيال ڪجانء ٿورو، جيڪڏهن مون وانگر نه هڪ دفعو ٿڙئين ته وري جاء ڪونه ملندئي. شمي، هاڻي مان سمجهي وئي آهيان، پر رڳو هو جند ڇڏي. پيار صرف لرزش هئي ۽ رڳو لوڏو هيو. جيڪو هر جواني تي ايندو آهي. اڄ به منهنجي دل ۾ پيار آهي هن لا، پر آهي من جي نشي وانگر. پر هو نڀائي نه سگهندو. پيار تاتڻ ڏاڍو ڏکيو ڪم آهي. هو نه نڀائي سگهندو. شمي مان سمجهان ٿي جيڪڏهن مان جاويد جي ٿيس نه ته مان هڪڙي مهيني ۾ گهر موٽي ايندس. نه ڪو مان جاويد جي نه ٿي سگهندس. باقي جيڪا قسمت. ۽ اسلم؟ مان هن کان اڻڄاڻ، هو مون کان اڻڄاڻ. اچي ٿو، ته بسم الله، نه ٿو اچي ته به بسم الله. مون کي خبر آ ته ڳالهيون هوليون آهن، پر دل من هڻي ٿو. مان ته جيڪا آهيان سا آهيان. ماني کڻي اچان شمي؟ تيار آ. نه ادي، باک اٿي وئي هوندي، مان هاڻي هلان ٿي. ٻه ٽي گرهه هڻي وڃي ها مانيء جا. نه بس دير ٿي ٿئي، تون پنهنجو خيال رکجان. چڱو. ٺيڪ آ؟ اوڪي. اما you are doing what doing هڪڙو دفعو رڳو ووٽ ڏي پوء مان تنهنجون سڀ گهر جون رليون نه کپائين ته مون کي به چئجان اوڪي يس يس يس. مٺو مئو چوي ڇا ٿو پيو سمجهه ته سهي نڀاڳا گهر ويٺي نه گاريون ڏئي وڃي. او اما مٺي، او اما مٺي، مان ڪهڙو انگريز جو پٽ آهيان جو ان جي انگريزي سمجهان ٿو سي. مان کي به ڪا ڳالهه سمجهه ۾ نٿي اچي. هن کان ته سنڌي وسري وئي آ انگريزي جي شوق ۾. پر مان اهو اما اندازو ٿو هڻان ته هي واعدو ٿو ڪري، پڪو واعدو ٿو ڪري. واعدو ڪهڙو آ ته؟ اما سدوري، نوڪري فار يو، يو آر پٽ الو خان. منهنجو مقصد آ ته الڻ خان اينڊ يو، يو ته دائي هوئنگ ۽ الڻ خان از ڀنگين جو جمعدار ٿيونگ. واعدا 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 it is ماء واعدا واعدا. اڙي هيڏي ڊانڀر جا ڊرم، مان عزت واري نالي واري ڪريم بخش ڪمدار جي زال، تون وري ٿو پيو چئين ته مون کي دائي ڪندين ۽ الڻ کي ڀنگي ڪندين. کڻ پنهنجا پئسا ته ڪڍائين دوڏا بڇڙا. يس يس اما this is پئسا مان رکنگ اينڊ the تون پڪ سمجهنگ ته الڻ الڻ از ڀنگين جو جمعدار ٿيوينگ. اوڪي اوڪي. Don't ڪاوڙ اما don't ڪاوڙ. اڙي تون ته چپ ڪر باندر. ڪونج پياري وارا ته الائي ڇو ٿڌا ٿي ويا آهن. نه اچڻ نه وڃڻ نه لٽو نه ڪپڙو. مان ته ڏاڍو پريشان آهيان. شمي اچ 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 توکي پنهنجو ئي گهر آ ويهه. ڪيئن؟ اڄ ته وڏا پير ڪيا ٿي، ڏي ته خبر ڪيئن ڀلجي پئي آهين؟ منهنجي چاچي جو گهر آ، واٽون سڀ ڏٺل اٿم سوٽ عنايت، ڀلي ڪونه آهيان. ڪونج هاڻي ته تون اچين به نه، پڪ سان توکي سوٽ عنايت جهليندو هوندو. ڇڏ ڇمي ڪاوڙ کي، گهڻو ٿيو هاڻي، هي به پنهنجو گهر ٿي، اچي ڪونج سان گڏ رهه، ڪونج به اڪيلي آ. ڪونج جي لاء ته آئي آهيان، ڪونج سان ته منهنجو سر لڳي. ۽ سوٽ مان ڇٽس؟ تو ته سوٽ مون کي اڌ ۾ ئي رولي ڇڏيو هو. سوٽ سچي پڇي ته مان ڏاڍو شرمسار آهيان. اچو ته هاڻي گڏجي رهون. مان توکان ٻه ٽي ڀيرا معافي وٺڻ آيو آهيان پر. ڇڏ عنايت، هاڻي اهي ڇٽل ڦٽل نه کول. توکان ۽ مون کان اهي ٻنڌڻ هاڻي نڀائجي نه سگهندا. هاڻي مان تنهنجي قابل نه رهي آهيان. تنهنجي ته ڇا، ڪنهن ٻئي جي به قابل نه رهي آهيان. پر هاڻي مان اڪيلايون برداشت نٿو ڪري سگهان. او چري، تون ته ياد ايندي آهين مون کي. جهڙي تهڙي به آهين نه، مون کي قبول آهين. شمي، ڇڏ هاڻي ڪاوڙ کي. ڪونج کان پوء اچ ته ٻئي گڏجي زندگي گذاريون. مان سچي دل سان ٿو چوانء الا! عنايت، مون سان باک به آهي ۽ مان بدنام به گهڻي آهيان. تون منهنجا بار کڻي نه سگهندين. شمي، چري آهين ڇا؟ ڇا کائيندي باک؟ تنهنجون بدناميون مان پيدا ڪيون، مون کي ڀوڳڻ کپي. مان وڃان ٿو ڪم تي. جي رات رهين نه ته سڀ شڪايتون دور ڪندومانء. ڪونج سان ڀلي تون ويهي ڪچهري ڪر. چئبو ته ڇوريء کي چيڙائي ڇڏ. اڙي توکي ڪهڙي ضرورت هئي عنايت سان وڙهڻ جي؟ هليو وڃين ها. سوچين ها ته پرينء جو پار آ، لڙي ڇا ڪندس؟ نه عورت جي اڳيون هلجي نه وري پويان. دنيا جي هر عورت جي فطرت ساڳي هوندي آهي. جي ان کي دليري ڏسڻي اٿئي ته نوڙت سان نوڙت ڪريس. پوء سڄي عمر پئي آ، پيو پلاند وٺجانس. ته ائين ڪرڻو پوندو. وڃڻو پوندو. پرچائڻو پوندو ڪونج کي. ڪاڏي ويندي؟ سچ ٿو چوي نصرو. ڪاڏي وڃڻ جو پروگرام ڪيو ٿي؟ ادي، مان بابا ڏي ٿي وڃان. باقي ٻيو ڇا ڪيان؟ هتي الزامن جي منهن ۾ مان نٿي رهي سگهان. هڪڙي ڳالهه ڪن کولي ٻڌي ڇڏ. جيڪا عورت هڪ ڀيرو گهر ڇڏيندي آ نه ۽ ڇڏي هرندي آ، اهو گهر ڪونه ڪري سگهندي آ، سڀائيء وانگر. هڪ ڀيرو پير ٿڙيا ته وري پير ڪونه ڦٻندا. هتي رهي انهن رنن جو مقابلو ڪر. اهي سڀائيء ۽ شميء جون اٽڪيليون ٿي. تون بر نه ٿي. هو وري ڪهڙو اچي ٿڪو آهي. هڪ دفعو آيو رڳو. وري منهن ڪيو اٿئي. نه ادي، مان هن ڏائڻين جو مقابلو نٿي ڪري سگهان. اهو ئي ته چوين ٿي ته هلي نه وڃ. جي هلي وئينء ته اهي ٻئي ڄوهر وانگر هن کي چنبڙي وينديون. هنن جي دل جو مقصد پورو ٿي ويندو. هتي رهي هنن جي هانء تي مڱ ڏر. اچي ويندو ظفر، ڪاڏي ويندو ظفر؟ ادي، مان نازڻ تي وڌيڪ بار ٿي رهڻ نٿي چاهيان. مان چاهيان ٿي ته ڪائي جاب ڪري پنهنجو پاڻ کي سنڀاليان. هتي ڪم کٽو آ ڇا؟ هتي به ڪم ڪري سگهين ٿي. ڇڏ ظفر کي. پاڻ وڃي لوڙي. جيستائين توکي گهر نٿو وٺي ڏي، تيستائين تون هتي رهه. ڏسين ٿي ته عذرا گم ٿي وئي آ ۽ منهنجي ڌيء شاهده جي قاتلن جي به اڃا خبر ڪونه پئي آ. تون اسان سان گڏ رهه. هتي رهي ڪو ڪم ڪار ڪري سگهين ٿي. نازڻ به ته اسان سان گڏ آهي. توهان مرد آهيو ئي شڪي. عجيب قسم جا آهيو توهان سڀ مرد. ڪجهه ته هوندو نه ته. ڇا هوندو؟ ڇا؟ ته ڪيو نه. ماستر نازڻ کڻايو اٿس ڀانيان ٿو. منهنجو ڌيان هٽائڻ جي لاء نئون نئون جو وڏيرو ٿيو آ. واهه واهه ادا واهه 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 جو عقل هلايو اٿئي. هاڻي نازڻ ڪو ڌاڙيل آ جو علڻ کي کڻائي ويندو. پر جيڪڏهن علڻ کي کڻائي به ته اسان غريبن وٽئون ملندس ڇا؟ اسان وٽئون ڇا ملندس؟ آخر مان به ٺيڪيدار عارف جو پيء آهيان. منهنجو پٽ لکن ۾ ٿو کيڏي لکن ۾. هاڻي ٽٽي پيو آ ته خير آ، قرض ئي پويون اٿس، پر نالو ته وڏو اٿس. ماستر نازڻ کي ڪا خبر ناهي. ماستر نازڻ کي سڀ خبر اهي. انهي ماستر کي ائين نه سمجهجانء ڀيڻ. اکيون ڪونه ٿي ڏسينس. ڏائڻ واريون اٿس، ڏائڻ واريون اکيون. چئو ڇا ٿا، ڳالهايو ڇا ٿا؟ ها سائين، هلڻ آ ٺاهوڪو، جنهن کي ماستر کارائيندو. ها ماستر جيڪڏهن چئيس نه ته هڪڙي رات مون وٽ رهو ته اهو نڀاڳو چنڊ هلڻ چار راتيون رهي پوندو. ماستر جي پگهار مان ڀنگ جو ڪونڊو به پيان ۽ چار ڏينهن مانيون به ويهي کاوان. اڙي بس هاڻي بربلا يا جهالر ڪڍيون ويٺو آن رڳو ڳالهائي ٿو پيو. منهنجو ٻچڙو آ، منهنجا ٿا آنڊا وڍجن پيا ۽ هي آ جو بيٺو ٿو تال پکال ڪري. منهنجي ٻچڙي سان ڪنهن کريب ڪيو آ، ڪنهن فراڊ ڪيو آ. اڙي منهنجا جان ڪو پٽ ٻچڙو، ابا مان توکي ڪاٿئون ڏسان، منهنجو ساهه ٿو سڪ ۾ نڪري ابا. ست تي ور منهنجا لڙ پٽ، لاء حياتي ڏيئي ابا، دشمن دفعو ٿيني. او ادا، ادا منهنجي هلڻ جي ڳولڻ جي ڪجهه ڪر، مان مري وينديس ۽ هلڻ کان سوا. او اما، او اما، پاڻ کي اڪيلو نه سمجهه، مان ڪمائيندس، تون ويهي کائيندينء. بس ڪيو، منهنجو به جاني ڀاڻيجو آ، ڍولڻ آ، منهنجو ته ناٺي ٿيڻ وارو هو. اڙي غزالا تنهنجا ڀاڳ، مون ته ڪوشش ڪئي پر هو پاڻ ڀڄي ويو. اڙي منهنجا ڍولڻ ناٺي. او منهنجي امڙ. آه.